سبحان اللہ، ماشاءاللہ۔ ایں واسطے میں کھڑا عرض کرینا، غلام فریدا ݙبݨ نی ݙیندے، ہوندے کامل پیر جنہاں دے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو مومنو درود ان پر، صلوا علیہ وآلہ۔ جیکوں اللہ زبان ݙتی ہے، نبی سائیں دی ذات تے اچی آواز نال درود و سلام۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ حضرات محترم، واجب الاحترام فخر السادات، خطیب ذیشان، محقق اہل سنت، حضرت قبلہ صاحبزادہ پیر سید فخر عباس شاہ صاحب چوک اعظم توں تشریف گھن آئن ساݙے اتے۔ اے بڑا احسان ہے انہاں دا، سید زادہ وی ہن۔ اپݨے اکھاں نال سید زادے دی زیارت وی کرو تے کناں نال رب دا قرآن وی سݨو۔ سبحان اللہ۔ میرے توں پہلے میرے عزیز بڑا سوہݨا بیان ٻیٹھے فرمیندے ہن۔ اللہ علم و عمل دے اندر برکت فرماوے۔ آپ دا بیان شروع ہووݨ والے، تہاݙی زبان کوں میں سبحان اللہ نال رنگ ݙیکھݨا چاہنا جو کتنا رب نال پیار ہے۔ سبحان اللہ۔ شاہ صاحب بڑے مزاج محبت رکھݨ والے ہن تے بار بار اے نہیں آہدے سبحان اللہ الاؤ۔ تساں الویسو تے اے موتی پیش کریسن۔ ہاں، سبحان اللہ۔ تہاݙا ذہن کھڑا بݨے نا، سبحان اللہ دی عادت بݨا ٻہو۔ نبی دے غلامو، میرے پیارے بھائی، جناب ملک قادر بخش صاحب ساری زندگی غوث دی اولاد دی خدمت گزاری۔ سبحان اللہ۔ ساری زندگی خدمت دے اندر گزار کے دنیا توں جیں ویلے رخصت تھئے، تساں اپݨیاں اکھاں نال ݙٹھے، چہرے دے اتے جناب والا مسکراہٹ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے نبی فرمائے، جیڑھا میرا غلام دنیا توں مسکراندا آوے، اڄاں قبر تک نہیں پہنچدا، میں محمد پہلے۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حال آ ڳیا۔ ایہو جہے لوکاں واسطے تاں ہک عاشق نے ترجمہ کیتے، ٻیٹھے ہو تاں میں سݨا چھوڑاں۔ سب بھیݨ بھرا میت میری تے اکھاں چوں نیر وہݨ لڳے۔ میں ݙٹھے بھائی رمضان روندا ہا، حق نواز روندا ہا، برادری روندی ہئی، خاندان روندا ہا، پر ملک صاحب مسکراندے ویندے پئے ہن۔ وجہ کیا ہئی؟ سب بھیݨ بھرا میت میری تے اکھاں چوں نیر وہݨ لڳے۔ او جیڑھے محبتاں کردے سن نال میرے، او ہتھیاں نال مٹیاں پاݨ لڳے۔ میں آکھیا ہے ذرا ٹھہر ونڄو، کیوں کلھا چھݙ کے جاݨ لڳے؟ آواز آئی، قادر بخش گھبرا نہیں، کملی والا تشریف۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، سائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مومن دی قبر وچ میرے نبی دی آمد تھیندی، اوہے الاؤ جنہاں کوں یقین ہے۔ ہاں، سبحان اللہ۔ حضور دی آمد دے اتے جنہاں کوں یقین ہے جو میری قبر وچ نبی آوݨے۔ سبحان اللہ۔ قبلہ جیڑھی جناب گھر دے اندر سید زادہ قدم رکھے، ساݙا عقیدہ اتھاں برکت تھیندی ہے، رحمت وسدی ہے۔ تے جتھاں سید زادے دا ناں نہ آوے، ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ ایں واسطے آخری ڳل، منٹ ݙو رہ ڳئن۔ میرے نبی دا ایک خادم، میرے نبی دے جناب والا لاݙلے دا، غوث اعظم دا ایک خادم ہے، ٻیٹھے ہو لڳے ڳئے ہو؟ سبحان اللہ، کیا بات۔ قبلہ حاجی پیر بخش صاحب اے وی تے خدمت کرݨ والا ہا۔ حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا خادم ہے، جیڑھا آپ دی جناب خدمت کریندے، کپڑے دھوندے تے دنیا توں رخصت تھئے۔ قبر دے اندر دوستاں نے پہنچائے اور منکر نکیر آ کے الائے، من ربک؟ اے آہدے میں غوث دا دھوٻی ہاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ بڑی ٹھیک ہے۔ کیا آہدے میں؟ ٻولو، ٻولو۔ سبحان اللہ۔ غوث دا دھوٻی ہاں۔ فرشتے آہدن، حیرانی دی ڳالھ ہے، اساں پچھدے ہیں، من ربک؟ اے آہدے، میں غوث دا دھوٻی ہاں۔ ݙوجھا سوال کرینے، ݙیکھو کیا جواب ݙیندے، ما دینک؟ اے آہدے، میں غوث دا دھوٻی ہاں۔ فرشتہ نے اپݨا گرز، ٻیٹھے ہو لڳے ڳئے؟ سبحان اللہ۔ گرز اٹھائے، رب دی رحمت جوش اچ آئی ہے۔ ملائکہ کیا ڳل ہے؟ مولا اساں پچھدے ہیں، من ربک؟ اے آہدے، میں غوث دا دھوٻی ہاں۔ اساں پچھدے ہیں، ما دینک؟ اے آہدے، میں غوث دا دھوٻی ہاں۔ تریجھا سوال اساں کرݨا ہا، ساݙے جناب والا سوال دا جواب نہیں پیا ݙیندا۔ اللہ فرمائے، ملائکہ، ایندی ٻولی تہاکوں سمجھ نہیں آئی، آؤ میں ݙساواں، میں تے ساری مخلوق دیاں ٻولیاں سمجھداں۔ تساں پچھے، من ربک؟ تیݙا رب کون ہے؟ اے آہدے، میں غوث دا دھوٻی ہاں۔ معنی اے ہے، جیڑھا غوث دا رب ہے، او ݙوجھے وار۔ ایمان نال ݙسو، جے ویلے قبر اچ چاچا قادر بھائی پہنچیا ہوسی، پچھیا تاں ہوسی فرشتیاں۔ ہاں، سبحان اللہ۔ تے انہاں ایہو جملہ آکھیا ہووے چا جو میں غوث دا خادم ہاں۔ ہاں، سبحان اللہ۔ ہلاؤ چا، ہلاؤ چا۔ سبحان اللہ۔ اوہے ہلاؤ جیڑھے محبت رکھو۔ سبحان اللہ۔ پیاریاں نال محبت رکھی کرو۔ نبی دے غلامو، رب فرمائے، ملائکہ، اے آہدے جیڑھا غوث دا دین ہے، اوہو میݙا دین ہے۔ ایں واسطے تاں عاشق نے ترجمہ فرمائے، غلام فریدا ݙبݨ نہیں ݙیندے، اوندے کامل پیر جنہاں دے۔ بلا تاخیر شہباز خطابت۔